خىتاي لوپنۇردا 32 يىل ئىچىدە 50تىن ئارتۇق يادرو سىناقلىرىنى ئېلىپ بېرىپ، 1 مىليوندىن ئارتۇق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ جېنىغا زامىن بولدى. شەرقىي تۈركىستاننىڭ ئېكولوگىيەلىك تەڭپۇڭلۇقىنى پۈتۈنلەي ۋەيران قىلدى. شەرقىي تۈركىستان خەلقىگە ھەر خىل راك كېسەللىكلىرى پەيدا قىلدى. شەرقىي تۈركىستان ئاياللىرىنىڭ تۇغۇتىدا بالىلارنىڭ تۇغۇلۇش نىسبىتىنى قاتتىق تۆۋەنلەتتى ۋە شۇنداقلا مېيىپناق بالىلارنىڭ تۇغۇلۇشىغا، كۆپتىن كۆپ تۇغۇلۇشىغا سەۋەبچى بولدى. شەرقىي تۈركىستاندا بوران ئۇچۇپ يۈرىدىغان، قۇم ياغىدىغان، پۈتۈن ئېكولوگىيەسى ۋەيران بولغان، خەلقلىرى كېسەللىكلەردىن قۇتۇلالمايدىغان مۇشۇنداق بىر ھالغا كەلدى. 中国は1964年から1996年の32年間の間で、ウイグル、東トゥルキスタンのロプノル地域で対象50回以上の核実験を行いました。この核実験によって、核実験の中心地は人々が住むところから、ウルムチやトルファンから130キロしか離れてないんです。これによりまして、100万人のウイグル人は命を失いました。東トゥルキスタンの自然は破壊され、また人々は肺がんになりました。がんになる確率も上がりました。東トゥルキスタンの女性は子供を産めない、子供が授かってもすぐ流産してしまう、あと運よく生まれてきてくれた子供も奇形児として生まれています。私たちのふるさとは砂嵐が止まない、オアシスが、美しいオアシスが消える恐ろしいところになってしまいました。 شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي كىملىكىگە تاجاۋۇز قىلىپ، بۇ كىملىكنى يوقىتىشقا تىرىشتى ۋە شۇنداقلا بۇ كىملىكنى يوقىلىش گىردابىغا ئاپىرىپ قويدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي تىلى بولغان ئۇيغۇر تىلىنى يوقىتىش ئۈچۈن ئۆزلىرى قوش تىللىق مائارىپنى يولغا قويۇپ، مانا بۈگۈنكى كۈندە تېخى 3 كۈن بولمىدى، خىتاي شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستاننىڭ مەكتەپلىرىدە ئۇيغۇر تىلىنى پۈتۈنلەي چەكلىدى. 東トゥルキスタンでこのような核実験を行うと同時に、また私たちウイグル人の民族アイデンティティを消滅させようとも動いています。まず私たちの言語を消そうと思いまして、バイリンガル政策を打ち出しました。3日前の中国の私たちの東トゥルキスタンの南の町ホータンでの政策なんですけれども、すべてのウイグル人が学校でウイグル語を話してはいけない、中国語で話すべきっていう政策が3日前に正式に発表されました。 ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىشقا تىرىشتى ۋە شۇنداقلا ھازىر شەرقىي تۈركىستاندا ساقال قويغان ئەرلەر، ياغلىق چەككەن ئاياللاردىن تارتىپ ھەممىسى تۈرمىلەردە، يىغىۋېلىش ئورۇنلىرىدا ۋە قايتا تەربىيەلەش مەكتەپلىرىدە 3 ئايدىن 6 ئايغىچە تۇتۇپ تۇرۇلماقتا. 長いワンピースを履いた、スカーフをまとった、ひげを生やした人々をテロリストの疑いがあると言って捕まえて、牢屋に入れたり、党の学習のセンターに入れて、長い間、党の再教育をしています。 ھازىر خىتاي ھۆكۈمىتى بىر بەلباغ، بىر يول پروژېكتىنى رەسمىي يولغا قويۇپ، شەرقىي تۈركىستاننى، چۈنكى مۇشۇ بىر بەلباغ، بىر يول پروژېكتىنىڭ تۈگۈنى بولغان شەرقىي تۈركىستاننى ھەربىي ئىشغالىيەت رايونىغا پۈتۈنلەي ئايلاندۇرۇپ بولدى. 今打ち出した中国の一帯一路政策を皆さんもご存知かと思いますけれども、この道が通る東トルキスタンを、東トルキスタンの民がこの政策に邪魔しないように、軍事戦力として管理するために、今、軍事戦力にするためにたくさんの軍隊を移動させました。 بۇ پروژېكت ئىقتىسادىي پروژېكت بولغىنى بىلەن، ئەمەلىيەتتە خىتاينىڭ پۈتۈن دۇنياغا خوجا بولۇش، پۈتۈن دۇنيادا بىر چوڭ كۈچكە ئايلىنىش، خەلقئارالىق بىر چوڭ جاھانگىر كۈچكە ئايلىنىش ۋە خەلقئاراغا كېڭەيمىچىلىكىنى باشلاشتىن ئىبارەت مۇشۇنداق بىر سۇيىقەستىنىڭ، مۇشۇنداق بىر رەزىل پىلانىنىڭ باشلىنىشى. 一帯一路政策は名目上に中国の経済的な発展につながる政策ではあるんですが、中国はこれが成功したら間違いなく世界的なリーダーシップを狙うことでしょう。 خىتاي مۇشۇ پىلان بىلەن ھازىر كېڭەيمىچىلىكىنى باشلاۋاتىدۇ. ئەڭ ئاددىيسى، تېخى ئىككى كۈن بولدى، جىبۇتىدا ئۆزىنىڭ ھەربىي بازىسىنى رەسمىي ئىشقا سالدى، ئىش باشلاتقۇزدى. これはもう一つ、この政策の成功のために、アフリカの小さい国々において、自分の中国の軍事基地をもう作っています。 بۇ پىلان ئارقىلىق خىتاي ئۆزىنىڭ كېڭەيمىچىلىكىنى، ھەتتا تىنچ ئوكيان رايونىغا ئېلىپ كەلمەكچى. この政策が成功したら、中国の太平洋地域の黒い手がもっと伸びる、拡大主義がもっと伸びる手助けになるでしょう。 يېقىندا ھىندىستانغا تەھدىت سېلىۋاتىدۇ، ئەسكەرلىرىنى ھىندىستان چېگرىسى ئەتراپىغا توپلاۋاتىدۇ. 最近、インドとの国境にたくさんの軍隊を移動させて、インドに威嚇、挑発行為を行っています。 شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭ ئەزەلدىن ئايرىلماس بىر قىسمى دېگەن خىتاي ئەتە-ئۆگۈن سېنكاكۇ ئاراللىرىنىمۇ ئۆزىنىڭ ئەزەلدىن ئايرىلماس بىر قىسىم، ئۆزىنىڭ ئايرىلماس بىر قىسىم تۇپراقلىرى دېيىشى مۇمكىن. 今まで中国は東トルキスタンを古からの中国の部下分離の一部って嘘をついて国際社会を騙してきました。明日になると尖閣諸島も中国の古からの土地だったってまた嘘をつく可能性が大いにあります。 بۇ تەھدىتنىڭ ئالدىدا سىلەر قانداق ئويلاۋاتىسىلەر، قانداق ھېس قىلىۋاتىسىلەر؟ خىتاي ياپونىيەدىمۇ ئۆزىنىڭ كېڭەيمىچىلىك، تاجاۋۇزچىلىق سىياسىتىنى ھەر خىل شەكىللەر بىلەن باشلىغىلى خېلى ئۇزۇن بولدى. مەسىلەن، ياپونىيە خەلقىنى ئۆزىنىڭ ئالدىدا بىر خىل گۇناھ تۇيغۇسىغا پاتۇرۇپ قويدى. このような中国の脅威について日本の皆様はどのようなお考えを持っているのでしょうか。実際に中国政権が日本におけるその拡大の手を伸ばす手段はだいぶ昔に始まっています。その一つは、昔から中国は宣伝でもって日本の皆様に中国に何か悪いことしてしまったという罪の意識の宣伝に落とすことに成功したと私は思っています。 مەلۇماتلارغا قارىغاندا، 40 مىڭغا يېقىن ئۆزىنىڭكى خەۋپسىزلىك خادىملىرىنى مەخپىي ھالدا ياپونىيەگە توپلىدى ۋە ياپونىيەنىڭ بەزى يەرلىرىدە يەر، جاي سېتىۋېلىش، يەرلىشىشكە باشلىدى. 自分たちが専門的に教育した4万人近くの中国人のスパイが日本にいるって言われています。また国策として中国人が日本の土地を大量に買い占めているという報道もあります。 شەرقىي تۈركىستاننىڭ بۈگۈنى ياپونىيەنىڭ ئەتىسى بولۇپ قېلىش ئېھتىمالى بولماسلىقى ئۈچۈن مانا ئالدىڭلاردا مەن تۇرۇپ سىگنال چېلىۋاتىمەن. 東トルキスタンの今日がアジアの日本の明日にならないように、私はここに立って皆様に警告を鳴らしています。 بىزمۇ 2500 يىللىق تارىخىمىزدا ھۆر، ئازاد ياشىغان، ئۆزىمىزنىڭ زېمىنىنى قوغدىغان مىللەت ئىدۇق، لېكىن مانا 250 يىل بولدى، خىتاينىڭ ئىشغالىيىتى ئاستىدا ياشاۋاتىمىز. سىلەرمۇ 2500 يىلنىڭ ياقى ئۆزەڭلارنىڭ تۇپرىقىنى قوغداۋاتقان، مۇستەقىللىقىڭلارنى قوغداۋاتقان بىر خەلق. لېكىن خىتاينىڭ بۈگۈنكى كېڭەيمىچىلىك سىياسىتىدە سىلەر ئەجدادىڭلارنىڭ مۇشۇ روھىغا، مۇشۇ ئىرادىسىگە ۋارىسلىق قىلالامسىلەر؟ 日本は2500年以来、日本人の祖先が守ってきた自由、独立、主権、そして国土を今まで守り続けてきました。今の中国の拡大主義と威嚇の前で、この国土と主権を、そして独立を日本人のこれからの日本人の子どもたちにそのまま残せるって自信ありますか？ ئەجدادلىرىمىز، ئۆزىنىڭ ۋەتىنىنى قوغدىغان ئەجدادلىرىمىز بىزگە ئىشغالىيەت، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنى، ئىگىلىك ھوقۇقىنى يوقىتىپ قويغان بىزگە قانداق قارايدۇ؟ شۇنداقلا ئۆزىنىڭ زېمىنىنى، ئىگىلىك ھوقۇقىنى قوغدىغان ئەجدادلىرىڭلار سىلەرگە قانداق قارىشى مۇمكىن، ئەگەر خىتاينىڭ مۇشۇ كېڭەيمىچىلىك تەھدىتى ياپونىيەگىمۇ تەھدىت بولغان تەقدىردە؟ 私たちは自分の主権を失って250年になります。その時の祖先を私たち今のウイグル人はどのように思っているでしょうか、皆様。そして日本が守りきれなかったら、自分の主権と独立を、日本人のこれからの今の日本人が自分の祖先たちに対してどのように答えるのでしょうか。 شۇڭا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى بولمىغاندا، ياپونىيەنىڭ تىنچلىقى بولمايدۇ دەپ قارايمەن. 東トルキスタンの独立はアジアおよび日本の平和に直接密接していると私は確信しております。 ياشىسۇن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، ياشىسۇن ياپونىيەنىڭ تىنچلىقى. 東トルキスタンの独立万歳、日本の平和万歳。 رەھمەت سىلەرگە. ありがとうございました。